رجب الرجب اسلامی تقویم کا 7واں مہینہ ہے اور اس کی فضیلت و اہمیت اسلامی تاریخ میں بے حد نمایاں ہے۔ یہ مہینہ ان 4 حرمت والے مہینوں میں شامل ہے جن کا ذکر قرآن مجید میں سورۃ التوبہ میں آیا ہے۔ بے شک مہینوں کی گنتی اللہ کے نزدیک 12 ہے، اللہ کی کتاب میں، جس دن اس نے آسمانوں اور زمین کو پیدا کیا، ان میں 4 مہینے حرمت والے ہیں۔ سورۃ التوبہ 36۔ رجب کی حرمت اور اہمیت۔ رجب ان مہینوں میں سے ہے جنہیں اشہر الحرم یعنی حرمت والے مہینے کہا جاتا ہے۔ ان مہینوں میں جنگ و جدل، قتل و غارت اور ظلم و زیادتی ممنوع سمجھی جاتی تھی، یہاں تک کہ زمان جاہلیت میں بھی اس کا احترام کیا جاتا تھا۔ رجب میں عبادات کا خصوصی اہتمام۔ رجب کے مہینے کو اللہ کی رحمت، مغفرت اور برکتوں کا مہینہ کہا جاتا ہے۔ اس مہینے میں مسلمانوں کو نیک اعمال کرنے، گناہوں سے توبہ کرنے اور اللہ کے قریب ہونے کی زیادہ سے زیادہ کوشش کرنی چاہیے۔ ایک نفلی روزے رکھنا۔ رجب میں روزے رکھنے کی بہت فضیلت ہے۔ نبی کریم نے فرمایا، رجب اللہ کا مہینہ ہے، شعبان میرا مہینہ ہے اور رمضان میری امت کا مہینہ ہے۔ بیاقی رجب کے روزے گناہوں کو مٹاتے ہیں اور دل کو پاک کرتے ہیں۔ 2 ذکر و اذکار۔ رجب میں استغفار اور لا الہ الا اللہ کا ورد کرنے کی خاص تاکید کی گئی ہے۔ یہ ذکر دلوں کو نرم کرتا ہے اور اللہ کی قربت کا ذریعہ بنتا ہے۔ معراج کا واقعہ۔ رجب کی 27 شب کو واقع معراج پیش آیا، جو اسلامی تاریخ کا ایک اہم اور معجزاتی واقعہ ہے۔ اس رات نبی کریم کو آسمانوں کی سیر کرائی گئی اور اللہ تعالیٰ سے براہ راست ملاقات کا شرف عطا ہوا۔ معراج کے موقع پر 5 وقت کی نماز مسلمانوں پر فرض کی گئی۔ رجب کی دعائیں۔ رجب کے مہینے میں دعاؤں کا خاص اہتمام کرنا چاہیے۔ نبی کریم یہ دعا کثرت سے فرمایا کرتے تھے، اللہم بارلنا فی رجب و شعبان وبلغنا رمضان۔ اے اللہ، ہمارے لیے رجب اور شعبان میں برکت عطا فرما اور ہمیں رمضان تک پہنچا دے۔ رجب اور توبہ کا مہینہ۔ رجب کے مہینے کو توبہ کا مہینہ کہا جاتا ہے۔ یہ وقت ہے کہ مسلمان اپنے گناہوں پر نادم ہو کر اللہ سے معافی مانگیں اور آئندہ کے لیے نیک اعمال کی نیت کریں۔ نتیجہ، رجب کا مہینہ ہمیں عبادت، استغفار اور نیک اعمال کے ذریعے اللہ کے قریب ہونے کا موقع فراہم کرتا ہے۔ اس مہینے کی برکتوں سے فائدہ اٹھانے کے لیے ہمیں چاہیے کہ ہم زیادہ سے زیادہ عبادت کریں، روزے رکھیں اور اپنی زندگی کو اللہ کی رضا کے مطابق گزارنے کی کوشش کریں۔ رجب رجب اسلامی کیلنڈر کا 7واں مہینہ ہے جو اپنی فضیلت اور برکتوں کے حوالے سے اہم مقام رکھتا ہے۔ یہ مہینہ اسلامی تاریخ میں بے شمار اہم واقعات اور دینی فضائل کی یاد لاتا ہے۔ اس مہینے کی شان اور اہمیت کو سمجھنا ہر مسلمان کے لیے ضروری ہے تاکہ وہ اللہ کی رضا اور خوشنودی حاصل کر سکے۔ رجب رجب کی فضیلت۔ رجب کا مہینہ حرمت والے 4 مہینوں میں سے ایک ہے جن کا ذکر قرآن پاک میں سورۃ التوبہ کی آیت نمبر 36 میں آیا ہے۔ بے شک مہینوں کی گنتی اللہ کے نزدیک 12 مہینے ہیں، اللہ کی کتاب میں، جس دن اس نے آسمان اور زمین بنائے، ان میں سے 4 حرمت والے ہیں۔ یہ 4 مہینے ذو القعدہ، ذوالحجہ، محرم اور رجب ہیں۔ ان مہینوں میں اللہ تعالیٰ نے جنگ و جدال کو حرام قرار دیا ہے تاکہ لوگ امن و سکون کے ساتھ عبادت کر سک۔ رجب کی اہمیت۔ رجب کے مہینے کو شہر اللہ یعنی اللہ کا مہینہ بھی کہا جاتا ہے۔ حضرت انس بن مالک رضی اللہ عنہ سے روایت ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، رجب اللہ کا مہینہ ہے، شعبان میرا مہینہ ہے اور رمضان میری امت کا مہینہ ہے۔ یہ حدیث رجب کی اہمیت کو واضح کرتی ہے اور اس بات کی طرف اشارہ کرتی ہے کہ اس مہینے میں اللہ کی عبادت کا خاص اہتمام کرنا چاہیے۔ نیکیوں کی تیاری کا مہینہ۔ رجب کا مہینہ رمضان کی تیاری کا پیش خیمہ ہے۔ اس مہینے میں انسان کو اپنے اعمال کا جائزہ لینا چاہیے اور رمضان المبارک کے استقبال کے لیے خود کو تیار کرنا چاہیے۔ اس مہینے میں عبادات، دعا اور توبہ کا خاص اہتمام کرنا چاہیے تاکہ انسان اللہ کے قریب ہو سکے۔ معراج النبی کا واقعہ۔ رجب رجب کی 27 شب کو معراج النبی کا عظیم الشان واقعہ پیش آیا۔ یہ واقعہ نبی کریم کی نبوت کے اہم ترین واقعات میں سے ایک ہے۔ اس رات نبی کریم کو مسجد الحرام سے مسجد اقصی اور وہاں سے 7 آسمانوں کی سیر کرائی گئی۔
اللہ ताला ने अपने महबूब नबी को अपने दीदार का शर्फ बख्शा और 5 नमाजों का तोहफा अता किया। रजब में रोज़े रखने की फजीलत। रजब के महीने में रोज़े रखने की बहुत फजीलत है। हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह अन्हु से रवायत है कि नबी करीम ने फरमाया, रजब में एक दिन का रोज़ा 1 साल के रोज़ों के बराबर है और 7 दिन के रोज़े 7 जहन्नमोहे को बंद कर देते हैं। ये हदीस रजब के रोज़ों की अहमियत को उजागर करती है और इस महीने में ज़्यादा से ज़्यादा रोज़े रखने की तरगीब देती है। रजब में तौबा और इस्तिग़फ़ार। रजब का महीना तौबा और इस्तिग़फ़ार का महीना है। इस महीने में अल्लाह ताला से गुनाहों की मुआफ़ी मांगनी चाहिए और आइंदा गुनाहों से बचने का अज़्म करना चाहिए। नबी करीम ने फरमाया, रजब में इस्तिग़फ़ार कसरत से किया करो, क्योंकि ये महीना अल्लाह की रहमत के दरवाज़े खोल देता है। नेक अमाल की तरगीब। रजब के महीने में नेक अमाल करने का अजर कई गन्ना बढ़ा दिया जाता है। सदका और खैरात, कुरान पाक की तिलावत, नमाज का छोटी पाबंदी और गरीबों की मदद जैसे अमाल इस महीने में ख़ास अहमियत रखते। अख्तामा रजब अलम। रजब का महीना अल्लाह ताला की रहमतों और बरकतों का महीना है। इस महीने की फजीलत को समझना और उससे भरपूर फ़ायदा उठाना हर मुसलमान का फ़र्ज़ है। हमें चाहिए कि हम इस महीने में अपनी ज़िंदगी को अल्लाह की रज़ा के मुताबिक ढालने की कोशिश करें, ज़्यादा से ज़्यादा इबादत करें और अपने गुनाहों की मुआफ़ी तलब करें। अल्लाह ताला हमें इस महीने की बरकतों से मुस्तफ़ीद होने की तौफ़ीक़ अता फ़रमाए। आमीन। रजब अलम। रजब इस्लामी साल का 7वां महीना है और ये महीना मुसलमानों के लिए ख़ास फ़जीलत और अहमियत रखता है। रजब के महीने को हुर्मत वाले महीनों में शुमार किया गया है, जिनका ज़िक्र कुरान करीम में भी हुआ है। इन महीनों में जंग व जदल और खूनरेज़ी से मना किया गया है और उन अय्याम को ख़ास तौर पर इबादत और नेकियों के लिए वक्फ करने की ताकीद की गई है। रजब का तारुफ। रजब के महीने को शहर अल्लाह यानी अल्लाह का महीना कहा जाता है, जो इस महीने की फजीलत को ज़ाहिर करता है। इस महीने को 4 हुर्मत वाले महीनों में शामिल किया गया है। 1 मुहर्रम, 2 रजब, 3 ज़ुल्क़अदा, 4 ज़ुल्हिज्जा। रजब की अहमियत। रजब अलम। रजब में अल्लाह ताला ने इबादत और नेक अमाल को ख़ास फजीलत दी है। इस महीने में मुसलमान ज़्यादा से ज़्यादा नेकियां करने की कोशिश करते हैं ताकि अल्लाह की रहमत और मग़फ़िरत हासिल की जा सके। रजब में ख़ास इबादत 1 नमाज और तिलावत कुरान। रजब के महीने में ज़्यादा से ज़्यादा नफल नमाज़ें अदा करना और कुरान पाक की तिलावत करना एक बेहतरीन अमल है। 2 रोज़े रखना। रजब के महीने में रोज़े रखने की ख़ास फजीलत है। एक हदीस मुबारका में है कि जो शख्स रजब में एक दिन का रोज़ा रखेगा, अल्लाह ताला इसे 1 साल के गुनाहों से मुआफ़ फरमा देगा। 3 ज़िक्र व अज़कार। रजब के महीने में अल्लाह ताला का ज़िक्र और इस्तिग़फ़ार करना दिलों को सुकून देता है। लैलातुल रग़ाइब। रजब की पहली जुमेरात के दिन को ख़ास तौर पर अहम समझा जाता है। इस दिन को लैलातुल रग़ाइब कहा जाता है, जिसमें मुसलमान ख़ास दुआएं और इबादत करते हैं। मेराज अलनबी। रजब के महीने में वाक़े होने वाले अहम वाक़यात में से एक मेराज अलनबी का वाक़या है, जो 27 रजब की शब पेश आया। इस रात नबी करीम को मेराज का शर्फ बख्शा गया, जहां अपने आसमानों का सफ़र किया और अल्लाह ताला से मुलाकात की। इस वाक़ये ने मुसलमानों को इबादत और नमाज की अहमियत का दर्स दिया। तारीख़ी अहमियत। इस्लामी तारीख़ में रजब के महीने में कई अहम वाक़यात पेश आए, जिनमें मेराज अलनबी का वाक़या सबसे अहम है। इसके अलावा रजब के महीने में कई जलील अलक़द्र सहाबा किराम की विलादत और वफ़ात भी हुई। रजब की दुआ। रजब अलम। रजब की दुआ मशहूर है, अल्हम्बा रुकलना फ़ी रजब व शाबान व बिलगना रमज़ान। ये दुआ इस महीने की बरकत और रमज़ान अल मुबारक तक पहुँचने की तौफ़ीक़ मांगने के लिए की जाती है। इख़लाक़ी तालीमात। रजब हमें यह सिखाता है कि हम अपनी ज़िंदगी में नेकियों को तरजीह दें, गुनाहों से बचें और अपनी आखिरत को बेहतर बनाने के लिए अमल करें। ये महीना हमें अल्लाह की रज़ा हासिल करने का मौका फ़राहम करता है। ख़ुलासा। रजब अलम। रजब का महीना मुसलमानों के लिए रहमतों, बरकतों और मग़फ़िरत का महीना है। इस महीने की फजीलत को समझना और उससे भरपूर फ़ायदा उठाना हर मुसलमान का फ़र्ज़ है। इबादत, रोज़े
اور دعا کے ذریعے ہم اللہ تعالیٰ کا قرب حاصل کر سکتے ہیں۔ رجب کا مہینہ اسلامی تقویم کا 7واں مہینہ ہے اور اس کی بڑی فضیلت و اہمیت ہے۔ یہ ان 4 مقدس مہینوں میں سے ایک ہے جنہیں قرآن مجید میں اشہر حرم کہا گیا ہے۔ اللہ تعالیٰ نے ان مہینوں کو خاص عزت و احترام بخشا ہے اور ان میں نیک اعمال کا اجر بڑھا دیا جاتا ہے۔ رجب کی فضیلت: رجب کا مہینہ برکتوں اور رحمتوں کا مہینہ کا اجر کئی گنا بڑھا دیا جاتا ہے۔ رجب میں عبادات کی